يقول والرفيق اللي يبيع الناس من أجلي، خايف إذا جاه غير يبيعني لجله. مشتي رفيق يبيع خله لا دخل سبلي، عادي رفيقه ولكن لا يبيع خله. صاحب محب الخير ويصوم ويصلي، أبقى من 2000 صاحب ما عرف قبله. عندي رفاقه وكم باعد واخلي، لكن الأصحاب مش بالكثر والقلة. ودي بصاحب بحسن أخلاق متحلي، أما الردين موجودين بالجملة من دون كبره. أريد إنسان يكون مثلي، يعز نفسه عن الحاجات والذلة، وافي وصادق في الفزعات، مشتلي طايع لربه وطاعة بعدها لأهله. عزي للأصحاب ذي في النايبه تخلي، وتدق درب الردى وتهد وتشله. أنا لا نويت العلو ما حد أيوصل لي، والدرب واضح من وده أبادله، ومن بيعلو علي تدعسه رجلي، واللي يقدر حضوري عهد ما ذله. يا كم من أمواج، قال يا كم من أمواج جتني وثابت محلي، ويا كم سيوف أقبلت لكنها سهلة. جتنا رياح الهبوب ما حركت ملي، وجتنا رياح الغضب وكنها فله. سلام سلام يا نفس حرة، سلام لي كل لي مستوى نرجسية ما حد وصل له.